نبعلت بيتو قتل طرطور اب تحت قيدي اتيلو جكازي سمز قبصين ازاز برغيد اب تحت قيدي تيمولو بزعبا زملكتون كنرينا ناب موسكو زاتو فليلو ترامب زملكتن ترامب مس بوتين كومون زلنسكي خراقب بمدب كم زغبر زملكتن رواندا حجون كاب امريكا سوغو خدقبل مس مع زملكتن كاله حصر زبول حبريتات نوركمي سامودا تامساي صنحو تلمود لايك مكبر جمروا let's go رئيسان اي بتيز تقتل تسلمتي حسما ذهب سرحتنيا بيت فرد غريبو بهوت كلتا تسلمت دك انسيو تخصصت صعدا دوب افريقا وسرحتنيا حرشا اكلاتن قلب حسما كخون زغبرو تجديدو مخانو تزاريبو قبل طبقو حبيرو زحلف عمتا بدوب افريقا سمين جزئات ليمبابا كبابي باولو كوان اب زركب حرشا كلتا تسلمت دك انستيو قال 45 عمت ماريام ماكغاتون قال 34 عمت لوتشيا اندلفون مغبن خمررا مسكدا بتي تقتيلن ادريان دويت كاني حدا خابتهم بقتله تخصيصهم زلو ثلاثه سباتيو مرتعون ملايا بستغبر فتنه بزمسل كونتات دما رئيسن حسما كم زتوهابه غليصو اتي عسرا زعدمو صعدا دوب افريقا ومن اسي دويت مسرح فردي بسونيا بزجمر الاوان وهاب مسكرنت كوينو بمغرب اسرحيو ونان حرشا زكاريا جون اوليفر نتنكل تدكانستيو بتيد كم زقتلن قالو هيبو ابت حرشا تقطاطارو كوين زعي من اسي دويت ريساتاتنا بمخزن حسما كدر بي اب زتجدد الاوان صغطي كم زنبرو كمسكري يخبلو طبقون كومون عقاب حقن افليطوم الله بيت فرد مسكرنتو انت غريب وخاني اتي اب العليو زنبر خسي كسرزيو እዚ ጉዳይ ኣብ መላእ ደቡብ ኣፍሪቃ ሰፊሕ ቁጥዐ ፈጢሩ ኣብታ ሃገር ዘሎ ዓሌታዊ ወጥሪ ኣጋዲድዩ ዓሌታዊ ስርዓት ኣፓርታይድ ደቡብ ኣፍሪቃ ኣብ ዘብቅዕ ልዕሊ 30 ዓመት እኳ እንተገበረ ብፍላይ ኣብ ገጠራት እታ ሃገር ከምዚ ዓይነት ወጥሪ ሰፊሕ ምዃኑ ዝግለጽ መብዛሕትኡ ብሕታዊ መሬት ሕርሻ ኣብ ኢዱ ውሑዳት ጻዕዱ እኳ እንተኾነ መብዛሕትኦም ሰራሕተኛታት ሕርሻ ኸኣኒ ድኻታትን ውሑድ ክፍሊት ዝረኽቡን ጸለምቲ እዮም እዚ ድማ ኣብ መንጎ ጸለምቲ ከቢድ ቁጥዐን ሕርቃንን ይፈጥር ብኣንጻሩ ብዙሓት ጻዕዱ ሓረስቶት لعل متنجبن بتوم تسلمتي كم زفتصميوم زمارورو 50 زعدميو ويليام موسارا زتباله كال سرحتنيا حرشا سالساي تخصصي ابز غداي كوينو نسون ونان حرشا زتباله ودسوس عمت اوليفرن اب ماسرت زلو كوينوم غنا غبنኛታት አይተባሉን እዞም ሰለስተ ሰባት ነቲ ምስተን ኣብ ትሕርሻ ዝተቀትላ ደቂ አንስትዮ ዝነበረ በዓል ቤታ ነታሓንቲ ሰብኣያ ንዶሊቭ ጥይት ብምትኳስ ፈተነ ቅትለት ኮሙን ፍቃድ ዘይብሉ ብረት በመሓዝን መርትዖ ንምሕባእን ፍትሕ ንምዕንቃፍን ብምፍታኑን ነትሬሳታት ኣብ መኽዘን ሓሰማ ደርቢዎ ዝብል ክስታትውን ቀሪቡሉሎ አቶ ሙሶራ ዜጋ ዚምባብዌ ኮይኑ ዘይሕጋዊ ስደተኛ ዝብል በመስርሕ ሕጊ ኢሚግሬሽን ዶብ አፍሪካውን ተወሰኸ ክስ ቀሪቡሉሎ مسرح فرد قدم مجمارو لعلواي بيت فردي ليمبابا بدقفتن ازمادن اعلقليقو نيرو اب قدمي مسارع منابر كوفيلا زنبرت بعلت بيت اوليفرون نبعتا خدرز ترانيرا ابالات نايت قدم حجي تحرشا كعصو زصوعو تقاوم تسلفي ايكونوميك فريدم فايترسون ابت بيت فردي ترخيبوم نيروم اتفردين زمت سومون تسغاغيرلو نابكل حبريتا سمز غبصين ازاز برغيد دغافناي سودان سراويت اب تحت قيد اتيو زبل حبريتاي سمز غبص تمال سولوس مس سراوي سودان زواغا زنبره فلوط ازاز برغيد عالم ماسباح ابو زيد تاله ابتي اب اسكندريا زركب غزو اب تحت قيد كمزتو كلتنت غداي زفلطو منچታት حبيروم حيلتات صتا بسلسته مكاين اب اوراجا الجامعه بزركب غزاتا لها ساعه شومون تدحر قطري بمورار اب تحت قصر كم زتوون اب زيفلط بوتا خم زوسدون تحبيرلو بايتولو لاون السودان مخنيات ماسرتي اذا ازازن مفلات مفتوحن مس سب السلطان غبصي بقربا يزرارب كم زلو سودان تريبون زرخب حبريتا يملكت طالها اب ميازا 2023 جميرو قند محازا سراوي سودان بمخان انصار نؤس وتهدراو حيل قلطف دغف زتغبرو وغ برغيد البار ابين مالك رح ينيرو اتعزازي نحكمنا صدرون مبصحن اسات 4 سومون اب ግብጽ خمز صنحن يغلص مخنيات مسريو نصر كوانت زيكونه مستي اب ግብጽ زيتفقده ሃይማኖታዊ ነጥፈታት ምስታፍ ዝተኣሳሰረ ምዃኑ ይግመት እዚ በመሰረት ሕጊ ግብጽ ንወጻተኛታት ሓፈሻዊ ዝተኸልከለዩ نبكل حبريتا بريزيدنت حبرات منغسات امريكا دونالد ترامب بزمص سومون مس روسياون يوكريناون مزن او فلاديمير بوتينن فولوديمير زيلنسكن اب حدا وان كرخب مدب كم زلو غليصو ترامب قديمو مس بوتين غز كرخب ادل كم زلون دحيرو دما نخلتيوم راحتي روسيان يوكرينن زتقلل اخيوا ككايد يدللو خبلو كلته منچታት نيويورك تايمز حبيروم
ፕረዚደንት ኣሜሪካ ትማል ረቡዕ ምስ መራሕቲ ኤውሮጳ ብዝተዘራረበሉ እዋን ነቲ ምርኻብ ከም ዝመደቦ ምንጭታት ሓቢሮም። ኣብታ ኣኼባ ፑቲንን ትራምፕን ዘለንስክን ጥራይ ከም ዝራኸቡ እውን ተገሊጹ ኣሎ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ትራምፕ ኣቐዲሙ ትማል ረቡዕ ሩስያ ንሃገራዊ ድሕነት ኣሜሪካ ዘይተለምደ ፍሉይን ሓደጋ ከም ዝኾነ ድሕሪ ምጥቃስ ነቲ ስጋት ንምምካት ፈጻሚ ትእዛዝ ፈሪሙ ነይሩ። ትራምፕ ዘንበሮ ኽታም ብመንገዲ እገዳ ንግዲ ንሩስያ ምስ ዩክሬን እትገብሮ ዘላ ኩናት ደው ከተብሎ ጸቕጢ ንምግባር ዝዓለመ እዩ ነይሩ። ኣብቲ ትራምፕ ዝፈረሞ ፈጻሚ ትእዛዝ 14066 ፌደሬሽን ሩስያ ንድሕነትን ጸጥታን ሕቡራት መንግስታት ኣሜሪካ ስጋኣት ምዃና ጠቒሱ ኣሎ። ብተወሳኺ እውን ሞስኮ ዝኣተወ ፍሉይ ልኡኽ ትራምፕ ከም ዘሎ እውን ተሓቢሩ ኣሎ። ፍሉይ ልኡኽ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ስቲቭ ዊትኮፍ ብዛዕባ ኩናት ሩስያን ዩክሬንን ንኽዛተ ናብ ሞስኮ ከም ዝኣተወ እውን ተገሊጹ ኣሎ። እቲ ፍሉይ ልኡኽ ኣብ ማዕርፎ ነፈርቲ ሞስኮ ኢንኮቮ ብምብጻሕ ብዋና ፈጻሚ ስራሕ ኢንቨስትመንት ሩስያ ክሪል ድሜትሪቭ ኣቀባብላ ከም ዝተገብረሉ እውን ብሩስያ ዝወፅእ ሓበሬታ ይረድእ። ምስ ዝተኣሰር ዜና ትራምፕ ነታ ካብ ሩስያ ነዳዲ ንኸይትዕድግ ጸቕጢ ክገብረላ ዝጸንሐ ህንዲ 25 ቀረጽ ወይ ታሪፍ ብምውሳኽ መጠን ታሪፍ ህንዲ ናብ 50% ኣደይብዎ ኣሎ። በካልእ ሓበሬታ ሩዋንዳ 250 ስደተኛታት ክትቅበል ተሰማሚዓ ዝብል እዩ። ሩዋንዳ 250 ካብ ኣሜሪካ ዝተሰወጉ ሰባት ክትቅበል ከም ዝተሰማምዐት ወሃቢ ቃል መንግስቲ ሩዋንዳ ገሊጹ ኣሎ። ምሕዳር ትራምፕ ኣብ ትሕቲ ቁፅር ኣሜሪካ ዝርከቡ ብዓሰርታት ኣሽሓት ዝቑፀሩ ስደተኛታት ንምስጓግ ኣብ ዝፅዕረሉ ዘሎ እዋን ሩዋንዳ ናይ መጀመርያ ምብራቕ ኣፍሪካዊት ሃገር ምስ ምምሕዳር ትራምፕ እትሰርሕ ዘላ ሃገር ኮይና ኣላ። ከም ዝፍለጥ ሩዋንዳ ቅድሚ ሕጂ እውን ብከምዚ ኣገባብ ካብ ብሪጣንያ ዝተሰወጉ ስደተኛታት ተቐቢላ መንባራ ዝዝከር ኮይኑ ናቱ ዓስቢ ብርክት ዝበለ ገንዘብ ክትቅበል ምዃና እኳ እንተተሰማምዐት እቲ ገንዘብ ግን ሙሉእ ብሙሉእ ከም ዘይተኸፍለት ብምጥራዕ እቲ ምስ ብሪጣንያ ዝነበረ ስምምዕ ከም ዘቋረፀቶ ሓቢራ መንባራ ዝዝከር እዩ። ናብ በካልእ ሓበሬታ ንትዝታ ሽሻይ ዝቐተለ ጥርጡር ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ዝብል እዩ። ንበዓልቲ ቤቱ ትዝታ ሽሻይ ቀቲሉ ዝተባሃለ ጥርጡር ኣድነው ሃይለማርያም ድሕሪ ነዊሕ ፍተሻ ኣብ ትሕቲ ቀይዲ ኣትዩ ኣሎ። ቅድሚ 6 ወርሒ ኣብ ግብፂ ንትዝታ ቀቲሉ ናብ ኢትዮጵያ ዝሃደመ ኣድነው ኣብ ከተማ ሃረር ኣብ እንዳዲኡ ተሓቢኡ ከም ዝጸንሐ ክፍለጥ ተኻኢሉ ኣሎ። ክእሰራ ብዝተቓረበሉ እዋን ብሞተር ሳይክል ኣምሊጡ እኳ እንተነበረ ትማሊ ግን ድሕሪ ብዙሕ ፈተናታት ኣብ ከባቢ ኣዋሽ ዓረባ ክትሓዝ ክኢሉ ነዚ ኹውን ክኸውን ወለንተኛ ስርዓተ ፍትሕን ናይ ቀረባ ኣዕሩኽቲ ትዝታን ኣበርክቶ ከም ዝገበሩ እውን ተገሊጹ ኣሎ። ሎማዓን ዝበልናዮ ትሕሶ ዝመስል ነይሩ። ክሳብ ዝቕጽል ሰላም።